سلام كبراتن كبران تخطات الطوري ميديا لما انتي حدشت حبريتات حزنا لكم متسين لنا كم تلموت نايلوم صانحتنا ون بفيديوهات ويد ما بجبت تحجز يكون بركز زول قدات العلنا كندسسينا كمتي ننوح عوان ناصر حنا يز مسعناتي ام في تግራይ ዘሎ ኩነታት አመንጎ ውጽእ ከምኡንቲ ዓሌታው ጉጅለ ወይ ድማ ናይ መግዛእት ጉጅለ ዘሎ ፈላላይ ክንደይ ናይ ሰፊሕ ምዃኑ بحاتيرو كجلس انت لو انتي حادتي وصع حزبي زبل تي عليتا وجل لك عود بيزبل ود نمرحانن حزبي ويد ما بهر نمرحانن مخانو تي زغبر زلو قالسي ويد ما امونغو كايد زلو رسمي እና سرحنا لمصيناينا مالتي بغبرون باخل مرأيتات ناتراي مصيمي ما بغبرون حزبنا هو الناس تعلم زخر زلو نغراتهم امبارو زي ما اخل غيرنا لو ما انتي صانحيت كنغبر مالتي بفلاي دما ايتي اب بوغن رايا بوغن وجراتا كاون زكايد زلو امونغو خلت حواتنا بلنا نغلصو زلنا زغبر زلو غونص مالتي اتي اب تግራይ زلو كور لعلكورن بزبل وتادراو كنف زمرح زلو خمون عليتاو غجله زمرح زلو ناي حوحات غجلهون انت هوناتي كوينات كقصل يوم زدلي زلو يدفول يوم زلو بعفنياتاتو مبيلم سواتم بيلم تكوينات كقصل تلقيتون كقصل بخم من قديمس شعبيان فانن زغبرو زلو صمرو نعو تامامينم كدفول يوم زدلي زلو مالتي بخالي وغن خعاتي نجر كهد نامرداون كمص بزح صعرنا تغبري زخيت زلو اتي وصعون انت هنا خم صلاه تغير قصر بمرحت هيمونتون كيترفا زي خونا مسلي ابل عليو كغبريو تي زخرو زلو صعر مالتي مار نزي ما خل غيرنا خلته فيديوهات لما عندي ويد ما خلته ملختات خنحلفينا مالتي حدا اتم بوغن ناي حوحات زلو سبات ويد ما ودوم كيفرس كل عينت ناي طفعت منقد زختل زلو سبات خمي عينت قبريا مسخر زلو عبزبل كاو حليف داتهم وصعت فلايد ما حرام مريت زلو كلهم من ناورم كل نغرم من قديفهم حرام مريت ني على شحر نزوص سبات خ ستيل زلعلو زلو حتتات خمي نتي بتግራይ زلو خنتات ويد ما نحسبو خنتات بخمي منقد يم زغلصو بزبل بدنبي بقلصي تي امنغو تي وصعن تي وصعين زلو ويد ما ودبين حزبين اب زبل زلو فلالاي بدنبي كنردكم كنفتنا مالتيو تغرلاي حلفه موراق محزين اي كتما እንዳመخني ናይ ጸጥታ ሓላፊ ዝነበረ مالتيو زي ميدياناون بزح ግዜ عدي منا بزعات زلو خنتات بفلاي تممحدار تقليل كيوصنا هلي بزعبا برايا زكايد زلو كتما مخنون ابرايا عزون زكايد زلو خنتات تي ناي ملك وجله زغبرم زلو نغرات مقلعون ابزي ميدياناوتيم زي حساب زونا زنوري مالتي حزونا في حرام مريت خوينم بزعبات زلو خنتات زمعمل زلو خنتات مستي كينات ون تتحيزو مرخات محاز غزعت تتحيزو زل حلفو زلو ملخت حزبون خمي عينت بدل يزبصح زلو حزو وشتي ابرايا خوين زبل ما خل غيرنا نقرب لكم حساب كلوي كوا حلفنا دما بوغنتم ناي حوحات عفنياتات كم ميكي تግራይ ዝበሉ خزي حدش زوطن وزلو شرحتات ونابل علي جنرال تادسه ورد نحوحات كفرسي زخيد زلو حدشتي زمصم زلو شموتات ون نحوحات زلو صلو سوات نام صيز شمو زلو بزبل نتا ودم مدحان زخرو زلو رحقتون ما خل غيرنا نقرب لكم هنا مالتي اسكع ناي موداتا صنحتنا مسنا صنحنا تسفا نغبر نغاس خلايم سام صنحي نميديانا سبسكرايب داغبركم كم ونايز ميديا زي تبصحنت منتان سفح نسرح مدبات لايك شير بمال جمرو بيوتيوب كاو تكتاتلنا وصاون بساتلايت بوكس ماين تلفزيون او عدون كتكتاتلنا خم تدخلوا اقدمنا خنحبر لكم نفتو بار نافتنا يلوم عنتوان حسابنا قدم خدنا هذا ملختي حلفنا خنغيتي ولدو حزين نعلش حرن زوفر زلو تغرلاي تግራይ كماي اذا عينت مسوعتነት خمس خفل خمي عينت جيجنነት يفصم خمس نبره اب طرح ايدو مس درون مس اخل ميكانايزر زلو وحيلون خغطم يقدر خمس نبره تزنبره مدرخ فلاي دما اب مخادن مملاسن سمين شواز نبره خنታት كافتم جگانو تغادلتي ناي تግራይ احفرهم زبحال اب ميديا قريبو نابخه اتي تغادلتي ويد ما دقو مسدق يوفيرو اتم مناشتي ولدو ويد ما دقو زخفلوا مسوعتነት زنبرم جگنነት زحلفوا مكراون تزنبره خنታት نابخه بخمي منقدي خمس ገለጾ نسمعكم ون مزخر زاكل قصينا نافت مدبنا خنخيدنا مالتي كل خال سمعناን حدن ግንባር ጋሸነ استزنبره አየር ኩነታት አብጭቃ አማይ ተጋረልቲ ጋረም حبيتو ودنقال حد دفع شنو بلع الدرن مالت اغريا سمعنا حدا محتقد سلسترع تجزيه تقرئنا تقال لا جوات ترئيس بلا انه قتلو صلاي تازرك هذا بخي بلا قدمنا ما يكلتنا تازر حقتنا المسمارنا
قليا 250 الله أو قليا 7 تاز حصلت كعا أو وشت 5 بمبا مدور راهي بليتاتو بليتوت نقوته توقعي تقال قطر توقعي تقل ذكاء لك حكم تقل تتسوق تقارتنا 3 جزء 4 جزء تقرينا مهمات تيت قفلنا عند حرزين وصلوا سواءنا عند حرزين وصلوا دبتنا يقبر قدم تقمالو شتا خيفطرو سواءنا ددت دفعتنا ددت نزول نزول قبر ما يتخاف تاشنا غورك قالوا ود الحرس بحال لن سنه وزقط شيء ودنا وزقط شيء منقساقس يلن مش تملك الدراخه كم آية العلاكة معناهم كم آية نلعله بخمزي تسوقنا تجارلتي تقول قال لي يكون بتمدهني بقط راح يكون سكن قاسقاسو ما هذا من قدي تجارلتنا طيب تودينا حيلتات بعلم صار متقعتي قبرها طيب كمصه كتقعد مصصلاي اما اخذنا براتيرو نخلعلو مسواء خفل تجارلتي ከምዚ ዓይነት ኹነታት ሓሊፉ ተመሊሱ እዚ መድረኽ እዚ ክመጽእ እዮም ገገሊኦም ዝጓይ ዘሎ ማለት እዩ ከምኒ ተገዳላይ ኣሕፈሮም ዝብል ከዓ ብከምዚ መንገዲ ናነብዑን ብሓዘን ይገልጽዎ ነቲ ኹነታት ማለት እዩ እዚ ዘይኣኸሎም ሰባት ግን ነዚ ከቐጽሉ ተመሳሳሊ ከምዚ ዓይነት መድረኽ ክፈጥሩ እዮም ዝጓይ ዘሎ ንእሽተን ነገር ተፈጢሩን ንዑ ተመሊስና ኣሪምና ኢና ተባሂሎምን እሪሪ ዝብል ዘሎ ንምንታይ ተመለስና ንምንታይ ዘይቀጽልና ከምዚ ዓይነት ህልቂት زيغاتات بمعلتو 10 ساعات زموتلو مدرخ نمنتاي زي فطرنا زي عينت منقد يم زخر زلو من البعض اتيم مونغو نتي عليتاو جلا ودو واحد كدحني يزبل زلون حزبي كدحني يزبل زلون زله فلا لاي كن خنمص كلنا من البعض مستحزي اب نايرايا نا وجرات ون زغطم زلو خنتات ماخل غيرو تغدالاي حلفهم ابرها قد محزي ناي كتما مخوني ناي صتا حلاف زنبر مالتيو زحلفهم ملختل سفح زبل ملختيو حدا تحزي زغبر زلو خنتات ني كاب حرام مريت زنبرو تقادلت ماريخ نايلم زغورو زلو غبري نت حزبون اسكع مريت ناشط كان نكينات مدلاو حفتو واصنا تبحال زغورو زلو لعلي تحزبنا زغبر زلو نجر تاب حرام مريت زلو تقادلاي او حرام مريت ني على شحرنت وصي زلون بخمي منقدي كقال زغبو انت اي زغبر زلو زبل ما خل غيرو بزعبا نيتي خونتات سفح بزلا زعبو مبرهلو مالتي فلاف تلع الحزبون زبصح زلو مستناي قال حرام مريت ونه تحيزو مكوسد زغبو حسابون سلازخونه وقتاون سلازخونه نو حزب لا حساب يبلو مالتي نسو خنحلف الخمينا كاو قصيلنا دما اتوم حوحات نمعقاب قطر ليتن سرح زلو انصار حزبي حزب طفي ودب ترحن منسي نحلقه ودب ترحن لا ودب سلطان يصنع بزبل زغرو زلو منقدون على علي جنرال تادس وردون كي طرفه نحنا زي ندليم سواتنا وشموتن يصلو ازي خا حوحات المدفعي بزبل زغرو زلو منقد ما خل غيرنا نقرب لكم كلوي ناي تقدا لا يحلفوا مورها زهابو سفح زول حساب كن كنحلف لكم هنا حدا كرمنتي منغستي دمقور نجر منقد حزي يا كل غزي هم تقولوا مشم لا حسبنايو لا جمتنايو لا جمجمنايو يقولوا جن افتزوا لبحوا له في بالقرب منقدي بالحزن منقدي لا هو ندر سلا الله ملأختك حلف سلا لقبأني فحدا حوحات ويزي بخرب جلة وي لعلقار ليل منقستي لعلقار لبها المنقستي هاي حقيتوت هاي عقوقاتها هاي ليبامو هاي قبلنياتها تأخاخف جلة زي مريجا عبز دبها زي كل كزي حاقنا نصبهم مريجا مستلعلة لو فيناتي لأتو مريجا مستلعلة لا قدردري لأتو مريجا مستبهالة لو قدردي لأتو لو فيناتي لأتو ምክንያቱም ህወሓት ለመዶ ነገር ነው ምርጫ 100% ይልፈልግ ምርጫ 100% እዚህ ማለት ካልኦት ተወዳደርቲ ፖለቲካዊ ኃይልታት ናይ ግል ተወዳደርቲ ካሊ ልባል ዘበት ይሉ ለአምን
نابزوم 30 عامات ون بزي لقصله ناي 50 عامات ون بزي لقصله حزون بالجدد منجد برجع مستلعله 2012 فولقينا تايم تفطره حزون منግስት ምርጫ መስበለ ምርጫ ከይካሄድ ልገብሮ ለሎ አገርገር አምርጫ ሲዕሮ ይወጽይ ታዋና ችግር ዚያያ በጀት ናይ መንግስቲ ኃይል ናይ መንግስቲ ብናይ ጸጥታ ኃይሊ ብናይ ፖሊስ ኃይሊ ብናይ መንግስት በጀት ብናይ መንግስት መኪና ህዝብ ፈራሪሕካ ጨዊኻ ኩለን ድምጽታት ሓንቲ ናይ ግሊ ይኹን ናይ ካልኦት ተወዳደርቲ ኃይልታት ድምጽ ከይትርከብ ብምግባር በኃይል ናቱ ላገበረ ለመደ ሕዚ ህወሓትን ህዝብን ሓደ እዩ ልብል ትረትረት ምስተወደአ ለላቶም ማራጽ ሕዚ ላኩናት ፈታውያ ኩናት ያ አነ ሓደ ይቅርታ ክበሃል ለለው ህዝቡን ሓደ ዓብይ ነገር አለ ብጣም ይቅርታ ክበሃል ልግቦ ህዝብ ትግራይ ኣብ ሁለን ምርጫ ኣብተን 6-7 ተካይዳ መረጻታት ሁሉም ተቃውምቲ ኃይልታት ላውድድር ተቀርብ ተለው ታይ አይነት ግፍን ነብጽሕ ከምል ነበርና ሁሉ ይፈልጥ ሓንቲ ድምጽ እንድሕር ተረኺባ ላቀደድና ላደርበና ተቃውምትን እንድሕር ሞጽዮም ላባረርና ላፈራራሕና መዓት ግፍዕና ንፍጽም ነርና እዚ ማለት ኣብ ህዝብ ትግራይ ሓሊ ኣማራጺ ፖለቲካ ውድብ ከይህሉ ገይርና ኢና ኣነ ብዚ ብጣዕሚ ልጽጸት ዓርሰ ተቐፌታውን ገብረሉ ዝባእዚ መላ ኣትኻሊ ሰቡን እዚ ኮስድ ለለው ስለዚህ ህዝብ ትግራይ ኣማራጺ ፖለቲካ ውድብ ከይህልዎ ነዚ ችግር ዚን ጽገም ዚ ኮድ ገይርናዮ ነና ዚያ ሓንቲያ ስለዚህ ዋና ህውከት ፈጥሩ ለህዚ ዝገበነኛ ጉጅለዚ መረጻ ከካይደው ሊካብ ልብል ከም አመሉ ላኩና ከእትወና እዩ እትኻሊ ilገረመኒ ደመኮር ልባሃል መንግስቲ ጣም ብልሕዝን ሕዝን ናይ ዓቀይቶ ስርዓት እዩ ናይ አቦጋዛ ስርዓት እዩ ናይ ባላባታ ስርዓት እዩ ጠቅላላ ባቦጋዛት ይልምራሐሉ ትግራይ እዚ ይፍሉጥ እዩ አፍቲ ማሾ ይመርሕ አፍቲ ምግበይ ይመርሕ ኣብዚውን መዲድ ይመርሕ ስለዚህ ስርዓተ መንግስት ትግራይ የለ ስለዚህ ዞም አቦጋዛት ዚኦም ወንጀለኛታት እዩ ለገልግሉ ለለውለ ለዓሌቶም ለቤተሰቦም ለሐለቆቶም ለተሓደገኛ ጉጅለ እዩ ስለዚህ ህዝብ ትግራይ ሓንቲ ክርዳእ አልደለኽዎ ነገር ነኝ ሓንቲ ዓባይ ነገር ክርዳእን ቁጥር ሓደ እሶም ኢትዮጵያውያንና ኢሎም ባሽሓት ከፊልና እሶም መብል ነገሱሉ እሶም መብል ዘረፉሉ እሶም መብል ጣዕሞም እሶም ዙፋን መብል ሓዙሉ ኢትዮጵያውያንና ኢሎም ኢትዮጵያውነት ተሰቢኹ ኢትዮጵያውነት አኽሪርና መስዋዕት ከፊልና ኢትዮጵያ ክትረጋጋዕ ሰላም ክኾን ገይርና ናቶም መንግስታው ዙፋን ምስተነቃነቀ ካብ አዲስ አበባ ለትግራይ ምስኸዱ ለለ ዓባይ ትግራይ ኢሎምና ዓባይ ትግራይ ኢልና አጣቂዕና አጆኹም ናትና ኢልና ኩሉ ነገር ገይርና ላብለይ ተደለየ ጽንተት ኩናት እትዮምና እዚ ትግራይ ጸኒቱ ተሰዲዱ በሪሱ ደኺዩ ተሳቂዩ መከራ በሊዑ ሕሉፍ ሓሊፉ እንወት ከም ህዝቢ ንብረቱ ዓንዩ ትካላቱ ዓንየን ሰብአው መሰሉ ተጋሂሱ ታሪኩ ትካላቱ ሁሉ ነገር ክስእን ተገይሩ ልነበሮ ነገር ጥሩሐት ሪፎ ማዓሰብ ተፈናቂሉ ማዓት አዴታት ተደፊረን ኃይለ የተገበረ ነገር አለ እዚ ነገር ዚ ብናይ ሰላሙ ኤልፕቶሪያ ተፈሪሙ እፎየ ኢልና ሰላም ረኺብና ኢልና ሁሉ ነገር ላብ ኑር መምላስ አብን ረባረበሉ ጊዜ ደማ ለይስሩዕ ጉባኤ ለሕጋው ጉባኤ ናይ ኔትወርክ ጉባኤ ናይ ጉጅለ ጉባኤ በመከያት ላብ ላይ ተደለየ ነገር ተለይ ብልበለን ህዝብ ዘዋ ደቡብ ደማ እዚ ሁሉ ለኸፈሎ መስዋዕቲ እዚ ሁሉ ለኸፈሎ ንብረት እዚ ሁሉ ለኸፈሎ ዋጋ እዚ ሁሉ ለኸፈሎ መስዋዕቲ ብለናስ ነውራም ለኾነ ገላልጻ ህዝብ ራያ ጀልጃል ህዝብ ራያ ሞጃል ህዝብ ራያ ጠሳም ህዝብ ራያ ሓሳስ ሕልፍ ሓሊፎም መኸተ ለሐምሸሸ ኣብ መኸተ ምንም ለይገበረ በባዶ ብዜሮ
ምንም ለይገብር ህዝብ ገይሮም በበሳቢሶምና ናይዚ መወዳእታ በኃይሊ ብብረት አይትግበሩ ወሕደጉ ሸኻት ድዩ ባርቲ ዲን عبيت عدديو عمرار حديو كله بوليتيكالي مفتحي يوسد بحايلي ان احنا قبائي لا كايد ودب عين فلتي لبلنا يحنت قويا بمنجستي بقزيو منجستنا مرح قبائي لا كايد ودب بحالبين عين فلتي لنا زي اكابلهم تبايلو فأفهموز كم ربتنا توقفنا سلطانة بطرم ببرات حيزهم بحايلي حيزهم لحظلو مخنيات ردو بزو قجل لذي كاب هزب رايا لليو حافت نبرت مريد حافت نبرت مريد حستاي قبرالو نحريلنا حافت بحر قجل لذي حدقنيا قبننيا قجل لذي لخوينات كوحلو نتعبياتات بميلين نورداتات بميلينات بيت مازجاجة بمليونات إنبسترات بمليونات أكلالله تشنشن حزب يساقر له بمليونات أو تباهيل نايزي من كدما مريت شيء أخوم مريت رايا شنشن أخوم شيء أخوم شاب أخوم هامجلا زنكرش عتاو جورو أنت باهيلو حزب جورو يتتحيزلو له كم زي المسألة ورا رأي قط يمول الله حزبي سلازي نخوينات لخونس مريت شيطخا نبرت شيطخا للكا كل شيطخا اختتي تبايلو لله سلازي نزين مغبار دما كلن احدوتاتو كلن ارمتاتو بمسمراي ناي زرفا سرح يسرح له سلازي انصرصرات لابوغ انصرصرات لابدمنت انصرصرات لابلين وصو مواطري لاتونا لله زي حدغنيا ጉጅለዚ ምስት حدغنيا لخونه لعلو كور ስለዚህ زي حيل زي حز حدا ነገር بتعامل ገረመን الرأخو ግን عبز القن خوينات يلو لمصوم شدشته شوعته بصوت ماريخه يلو انا اب عتقاو قرسو نيره بشعبوان نيره اب مختو نيره حزون لهو ግን تمارخه بجمد تطفنيغو تعاسيرو بطرح اغرو اما مغزا مربطو ابعدو رئيلنا سمعلنا لبحال قصعات رئي سمعي فلتي مروح بجمد عاسير خال الساق لدبدب بتعامل قرمي ازي ناي مጨረሻ ناي تግራው አይነት ስነ ልቦና ስነ ምግባር ክንደየናይ ካብ ኦም ርሒቁ ናይ ሻዕብያ ስነ ልቦና ከምል ተላበሱ መረጋገጽ ቁጥር ሓደ እዚዩ ንብረት ለውደመ አዴታትና ህዋትና ለራኸ ሻዕብያ ጾምዶ ኢሎም ትምስሩቱ ተለው ጾምዶ ምስነ ልቦና ናይ ሻዕብያ ሕግን ስርዓትን ተላቢሶም መጽኦም የምዚል ፍጹም ወለለው بتعم لجرمن زنجر زي بتعم لحزن النون زنجر زي سلازي حدا اللي رأخو وفت فيسبوك استعيبل ميتي سساي خلتاي مويتهم سيق قبيرنا يوم عبكالا خبابت وقبيرهم بجام لايبل سماناي حدا يكبرت قصلات يبل كاوم 4 مويتهم يبل وقت عدت تلقى ممات لمقتها له كل نجر الله ግን قلبي طوا إذا سب زي على صحافة عفتاو جون عفتا جمجمون عين بري يلون لخانة عفتنا اللي مدي اللي جمجموا واس عين بري سلالي نبرة سلالي فلتع سيلو كاب حدا خدع سميعي اللي بلا حقوي كاب خدع كاب خال إما كابيك سمع كاب خدع سميعي تككل يقون خدع سيل جبر بتككل إلى جليس وايل إلى عمنتها بخدع يولبل خندزي مويتهم خندزي تقابيرهم دول ግን አፍታና ይጆን ገምጋመይ ነበረይ ታይደም ለወሉ ነሐራ መሬትን ሰላም ኃይል ትግምግም ተለናስ ከምዚ ለመሰለ ገምጋመይ ነበርና ኢላይ ሐሰብናዮ ገጢሙና የምልወሉ መኔኻ ጸሐፊ ገልቢጥ ኻዮ ኢሉለኹ ትናተንስ ለሐማተን ገይርኻዮ እዚ ስህተት እዩ ናጋ ንስድራሱ ወረቀት ቦይኹም
ህዝብ ትግራይ ስዋዓት ከተባሂሎም ክእወጅሉ እዮም من كم لأوجا ملحس خاتنك سيخاناغا دما كوردي لأوجا تقبنا نيا قجل لأوجا كابي كم تمسع بعال خيخات فلت إزي خال أين هزو تقراي نعقاتيو نعقات سلازي ناغا نايزوم سوعات سيوم شمزرزر نابولدوم تبصحت له ملحس خاتنك سيخا هزب تقراي خمو غيركم كتعشي وقت اللي علوه عايت مكر أصي يخونه يتحقي لي رخبنا يوم يسترالله لي قمقمنا يو نقرالله لي بصحنا يو نقرالله لي حاسبنا يو حدقا قد إمنا يلوم يوم قمقمهم لعلو كوراتا أيكم لأم مجمريا كاوم تردع يلولك الله سلازي ازي تردي خايخات صحف أنا بقول لي تومل تسوء تقادلتي نايتي حدقنا قجل لأخات ولا يخونو بتعامل قنزون أنا همت تعيل بهال قتال الحوخي موات لسبعي خيل بهال نجاري ليل وسدو أنا جن متشنا في المتشنا فوي ينيشن فيهم الولو ومتم في توراريسي خلتناتهم أو عرقت إمامسي تبناتهم جز كف لهم النورس تبناتهم جز النار تنتن مسفلس بلوة تيلهم مخنياتهم بناتي جز كابليش النف تحدي الشنف لهم خلت يوم كناتهم يوم جناتهم خبروا خوينو مالتي سلازي مش النافل مش النافو تلي خوينو حامي حام توقعكم تاي حدقة حام لبصحكم حامي حام تشمرركم حامي فحفح حام لولكم مجبت مقاصر حامي حام سعنكم له طيق امرتهم مراحتي لا يبلغ انفورميشن كاب توقع لمديد طيقوي ولا للشريفو لود برهانو انو خا طيقوم هامي هابل نرك ردو خا كنغرو خا يمسوم سلازي خمزي المساله حصور لخونه ነገር ትክክል ይሆነይ كله بسلامه መንገድ ክፍታح ይክጻር ለለውን በይ ለይኾነ ሚዛን ለሰህት ነት ህዝብ ለዛብዕ ነገር ህዝብ ፈሊጥ ዋይ كله ተጋዳ ላይ ተበቲኑ ገገዙ ለአቶ ታየው ገዕሎ ትልተመለሰል ድሕሪት ለንሰሓበ ተጋዳ ላይ ታይብል ለብል ነገር እዚ በደንብ ክስመረሉ ልግባ سلازي هزبنا كدنا غير يولي حزي إذا وجد الذي عاطفئ كتأفئ تلعيلو سلالله كيتفأنا كنطفئ لنا هزبنا زي أقبر للو هزب تقرأي زي أقبر للو سلازي زاناي زوبا دوبوب نايلو محمد خبابس أو ينيرأنا زوا دوبوب لدولي المخنيات نايفان سليسهم حمد ليتهم كقوروا وسلالنا برات حسابهم أسو تساقع اللومي تناي هزب رايا مورار تناي هزب رايا مسقاي ات نبرت مشات ات مريت مشات ات بإيكونومي كاينسونو نربارب لولو السايم نقور للو هذه سلازي اقول له مسلنيتات كابل على خصاب تحتي هزب كساقي واي قباي ناقالا فرد قربوا يوم لبل امنت سلالني هزب مسقاي دو يبال كابزي الحلفة كله من إساي كله من الشاق كله نايقل لعتكي بصنعاتك على سلوه هذه بصنعاتك على سلوه حانت برات حانت تيد كوا ما يقبعي سلازي نتفاحفاح لبل السراوي تومون كدانو لا خدنا لا بيتسبو نفانوه لما تسوونا بحرام ريتك ما تسنقوره بينهم حامشو مع تقتيرهم كترفون قورهم ينا ارقطنيا ايه سلازي هذا القور ولا لو مقصقاس ناي عقل صبتيو حزبي ناي مسقاي ገንዘብ ناي مورار سب ناي مفرح اذا سرح يمسرحوا والو نزي على تحاببرو للو كابل على حساب تحت للو مثل نيتات دما واغا كخفلو يمناغا واغا كخفلو حزب كخفلو مي واغا سلازي نحنا سرعاتنا كل ነገር ለህዝብ ነረክቦ ያ ህዝብ ይፍረድያ ለወለዶ ነረክቦ ያ لمن إسي نركبوئيو نلتا مهارسب نركبوئيو أنا خونني ولدني هي استمهارسب الله بعد من إسي الله لوط دلاي الله نلوطي نسراح نلوط نركب لبالنقر بس انعات وسيدنا كنك على سيل قبع سلازي زوم سبات زيوم بفلا يا بهزب رايا بخوينات بيلنا اتخوينات ودينا تمن إسيون تسديدو تنبرتون تقاطيلو حمتا زمن هايله سلاسي ب 35 36 عبب عرغاي لغبره
ህዝብ ራያ ርእሱ ከየቅንዕ ካብ ህዝቡ ክሳብ ንብረቱ ባዶ ትሪፍና ብኢኮኖሚ ቀጽዕና ተንበርኪኮ ክግዛእ ንግበሩ ራያታ መልእኽቶም መሬት እውን ብቅላድ ክንገዝኦ ኢና ንብሎ ከምቶም ሰብ ሃፍተብ አልገብርዋ ኣለዉ ነው ሰብ ሃፍቲ ለዓብነት ከምል ዘርኡ ልብሃል ናይ ራያ መሬት ብጋሻ መሬት ለዘመተ ግን ንዝግፍ እዚ ብሚሊዮናት ልምድብ ካብ ራያ ክንቀሉ ካብ ልግብኦም ሓደ ከም አደመሱ ኢለ ስለላምን ንኸምዚኦም ልመሰሉ መርገጽ ክነስኡኖም ይለለና ስለዚህ ሕዝውን እዚ ኩነታት እዚ ላብ ኑር ክምለስ ላቦቱ ክምለስ ህዝብ ብጽንዓት ክቃለስ እንሄው ኩላትና ብጽንዓት ክንቃለስ እንሄና ደመኛ ጻላአትና እዮም እዚኦም ጭራሽ ካብ ምድረገጽ ከየጥፉና ደው ይብሉ ለምንታ እዩ ናይ 5-6 ዓመት ተፈናቃለ ክምለስ ኢልኹምና ኢሎም ኮይም ምዕራብ ጦርነት አውጆም ተፈናቀልት እንድሕር ተመሊሶም ንሕዞ የብልናይ መደራደር የብልናይ መደራደር እኮ እዮም ገይሮሞም ሓምዝናይ ጉጅለ ማፍያ ቆልዓ ጨውዩ ገንዘብ ሃቡ ልብል ንቶም ለ5 ዓመት ተፈናቀሉ ሃም እዮም ገይሮሞም ለሎ እሶም እንድሕር ሰዲድና ጥራሕ ኢድና ክንተርፍየና ኢሎም እኮ እዮም ወሲኖም ስለዚህ ብናይ ሻዕብያ ለኡኽቶ እዮም ልፍጽሙ ለሎ ሕዚ ናይ ትግራዋይነት ስነ ልቦናውን የለይ ሞይቱ እዩ ስለዚህ ዞም ዓቀይቶት እዚኦም ናይ ሻዕብያ ልኡኻት እዮም ስለዚህ ምጽምዶ ልግበርሎ ሁሉ ምንቀስቃስ ናይ ሻዕብያ ልኡኽ ልምፍጻሚ ጭራይ ስርዓት ሁሉ ናብ ናይ ሻዕብያ ቀይሮም እዮም ግፋ ሰራዊት በኃይሊ መንእሰይ በኃይሊ ገንዘብ በኃይሊ ንብረት በኃይሊ ማዕድን በኃይሊ ሁሉ ወሪሮም ልውግ ክገብርዎ ሓሲቦም ጥራሕ ለይኾነስ ይትግብርዎ ስለለሎ ንዚኣ ጸኒዕና ክንቃለስ እንሄና ስለዚህ ዞም ሰባት እዚኦም ጸረ ህዝብ ትግራይ እዮም ብፍላይ ድማ ንህዝብ ራያ ጥራሕ መሬቱ ነትርፎ ገዙ ለቃጺልና ንብረቱ ወሪርና ሁሉ ነገር ጥሩሕ ነትርፎ ልብል ጭርሖ ሒዞም ስለለሎ እዚኣ እዮም ልውስኑ ለሎ ሁሉም አርምታት ተምጽኦም ለሎ እዚኣ ገብሩ እዩ እዚኣ ለምግባር ድማ ለመርሑ እዚኣ ለምግባር ድማ ለሳልጡ እዚኣ ለምግባር ድማ ኩለን ምንቅስቃስ ገብሩ ለሎ ካብ ዘዋ ጀሚሩ ክሳብታ ጣብያ ለሎ ምስለኔ እዩ ስለዚህ ናጋ በህዝቢ ለፍርድ ቤት ክቀርብ እዩ እዚኣ ድማ ቀረባያታ ማዓልቲ ስለዚህ እዚ ሓሲቦም ልብ ገይሮም ኣብ ጎን ህዝቦም ደው ይበሉ ስለዚህ ናይ ሚሊዮናት ልኹይናት ልኹን ገንዘብ አውጽእ ማይ ሐመዲ ዕቀባይ ለቀረየሰ ባሻሓት ይልቅጻሎ ህዝብ ዝ ገንዘብ ዚ አይነ ዋጽ ይሉም ሳበ ላመሬት ምሻቲ ላብቀጻት ይቀይሮም ነው ስለዚህ ዝ ጉዳይ ዚ ሁሉኩም አቱም አብለይ ለኡኩም ሃተፍተፍቱሉ ሃደምደም ትውሉ አደብ ክትገብሩ ኢልግባ ህዝብ ራያ ክፋረደኩም እዩ ለይስዓር መሲልኩም ለይውገድ መሲልኩም هذه عطاكم تالفكم تصرحوا لكم ناجع عطاكم تالفكم عليكم تعطوا اي فلتي ስለዚህ ስርዓትን ሕግን ተከትልኩም ንህዝብ ተለይ በደልኩም ይልሕሽ ልብል መልእኽቲ ኢለለኒ ብድምር ግን ናብ ሻዕብያ አልተቀየረ ኃይሊ ኣብ ዘምሩኻት እዚኦም መሪእና እዩ ኣብ ትግራይ ስርዓት አልበኝነት ነጊሱ እዩ ዘረፋ እዩ ቅትለት እዩ ዓመጽ እዩ ስለዚህ ካብ ሻዕብያ ካልእ ንመሃሮ ነገር ስለለየለ ሻዕብያ ማለት ድማ ድኽነት ድንቁርና ድሕረት ጭካነ ቅትለት ስለልኾነ ነዚ የትሪርና ክንቃለስ ክንጋደል ይልግበአና ህዝብ እዚ አፈሊጡ ኣብ ጎኒ ሓራ መሬት ኣብ ጎኒ ናይ ሰላም ኃይሊ ኣብ ጎኒ ናይ ለውጥ ኃይሊ ተሰልፉ ኩሉ ነገር ክገብር ኩሉ አድላይ ምንቅስቃስ ክድግፍ ይልግባእ ልብል እምነት አለኒ ብፍላይ ድማ መንእሰይ ወለዶ ንዚ ሓዲያ ከይገበረ ክህርሰውሊ ኣብ ከባቢና ለሎ ናይ ምልሻ ናይ ግልዕት ግን بزنقعهم على حانت برت لاب إيرترا لاب شعبية تاعت سلالي بالله نزوم سبات زيهم عبلت عبلو موچو كتفاردو وميل قبا تفاردو وميل قبا عبلو موچو ينابوتا سلازي زي اخن قبري لقبا زي ايك بالدليل لما عنتي سعرينا وساعتك سعريهم ارقطنيا ياب سلام يقانينا
يغنيلنا تقدلاي حلفوا مبرها بزعباتي عب تقراي زقبر زلو خناتات بفلاي دما عب حزب رايه زقبر زلو شرحتات مع خل جيروم مستي زلو منقسقاساتون مع خل جيروم زحلفوا ملختي كم زلوون كوسد سلا زقبوينا خمزي غيزي ودينا بمولوتي مدوم نحلفو زلنا مالتي من البات سرحناون مقلالي زخون بعلنا خيدناون خنا حطوم وي بلاتفورم داليوناون كنا رخبوم يزقبا نيرو بخمس درجه كن بنايو عالم منقدينا بسوشيال ميديا حليفهم والله بدنبي حزبون كسمعونا عدون ساتلايت كبصح سلا زغبوينا بخمس منقدي نقال حزلنا مالتي ناي خمزي زبلو اب متكلمون رغيصوم ناي حزبي بيزا خوينم زقالس زلو ابوتاتنا ون ازي حساب زينا بوزحات كورد سلا زغبا بوزح سوون كغزو سلا زغبا حساون لك وقتاون سلا زخونينا زي كنحلفتينا زلنا مالتي من الوقت كن كمتي تسمعوا زلهم تقدر يحلفوا مبرها حزبي كم مجمرة تحس اسكع متر شافت 20 حدن قال دقيقة بزعبانا حزب صقم بزعباتهم اب تግራይ ውሽጥ ዘሎ ወታደራዊ ፖለቲካዊ መርሓቲ ኣብ ልዕሊ ህዝቢ ዘብፅሕዎ ዘሎ መንከራይ ምስ ሻዕብያ ኮይኖም ዝገብርዎ ዘሎ ዘውርድዎ ዘሎ መከራይ ዘውቅዕ ዘሎ ብዛዕባና ህዝቢ ፀገም ኣብ ግብር ዘሎ ቅድሚ ህዝቢ እንታይ ናገብሩ ከም ዝመፁ ዘውቅዕ ዘሎ ህዝበይ ከም መጀመርያ እስካዕ መወዳእታ ብዘረቦ ማለት እዩ ብግልዋጥ ኸዓቶም ናይ ሕወሓት ዓቀብቲ ምልኪ እዚ ኩሉ ኣብ ልዕሊ ህዝቢ መከራ ዘውርድ ዘሎ ውድብ ንሱ ይቐፅል ህዝቢ ኸዓ መከራ ተሸኪሙ ኣብ ናይ ርዑት ናይ መግዛእቲ ተሸኪሙ ይከይዳው ተቋሪን ይቅፅል ዝግባይ ስለዚህ ህዝብና አጠፈ ህዝብና ሞተውን ውድብ ያختقፅል ዝግባ ስልጣና ከተደላድል ስልጣና ከተጽንዕ ዘለዋ በአንጻሩ ናይ ላይ ተገደለ ያሐልፍ መብራኻ ያአኽሎ በመግዛእቲ በሕግ ንዳነ ህዝብ ብዝመረጾ ይመሓደር ምልኪ አኽለና ህዝቢ ንብረቱን አተወረረ ናተቀተለ ደቁን በብጽባህ ናተመንጠለን መስዋዕትነት ናሆኑ ያአክል ናምናይ መንባር ሀዲድ ናምናይ ልማዓት ሀዲድ ይከይድ ዝግባው ህዝብ ዝብል ሐሳብ ይዝቀርብ ዘሎ ስለዚህ ህዝብ ከዓመኒው ዝሓሸ ዝጠቅሞ መኒ ምኻን በደንብ ከገናዝብ ስለንደሊ ናፍቶም ናይ ሕወሓት ደገፍት ቃን መጽንታይ ይብሉ ከም ዘሎ ጀነራል ታደሰ ወረደ ከም ዝገበረና ንውድብ ከፍርስ ከም ዝገበረ ንከለ ዝበሃል ሰባት ህምፀ ሐምዚ እንዳገበረ ይኸይደሎ ንውድብ ከጥፍ ካብ መጀመርያ እስካዕ መወዳእታ ብዛዕባ ውድብ ብዛዕባ ህዝቡን ወግዒ ብሎ ምናልባት ንሶም ተጋጊም ህዝብ እንድሕሪሎምን ህዝብ ዝብልዎ ናይ ሕወሓት ካድሬ እቲ በብጣቢው በብቁሾቱ በብወረዱን ዘውኡን ተሰክሲጉ ንህዝብ ዘሳቅ ዘሎ ናይቲ ምልኪ ስርዓት መሳለጥ ኮይኑ ዘሎ ንሱ ህዝብ ማለት ንዖም ተኻድሮም ሚኪ ትግራይ ብኸመይ መንገዲ ከም ዝገለጹ ሓክነስ ማዕኩም ኢና ኣብ መንጎ ህዝበይን ውድበይን ዝብል ቃልሲ ከም ዘሎ ትግራይ ክትርድዎ ማለት እዩ ኣብ ትግራይ እንዳሃለኹን ቅድሚ መኻደይን ታደሰ ወረደ ብሕውእ ገይሩ ኮማንዶታት የስልጥን ከም ዝነበረ ይፈልጥ እየ ኣብ ሚድያ ኣብ ቴሌቪዥን ኣነ ዝቀርቦም ግዜታት እውን ንወለጋ ስለምንታይ እዩ ናብ ስልጣን ኣምፅይዎ ኢለ ደጋጊመ ኣብ ዩቱብ ኣብ ደደቢት ዩቱብ ኣብ ደደቢት ቴሌቪዥን ኣስኹም ትሪእዎ ትኽእሉ ኢኹም ደጋጊመ ዝሕቶ ዝልዕለ ያኔ ወለጋ ዝበሃል ሲ ስርበቆስ ኢሎም ሰላማዊ ሰልፊ ክወፅኡ እንተለዉ ኣብ መቐለ ኣደባባይ ሕወሓት ትፍረስ እናበለ ምስሊ ክብሮም በርሄ ኣፍተን መካይን አፍቶም ተአሰሮፍት ዝርብሽ ዝነበሩ ኣብ ግዜ ጌታቸው ካፍቶም ዝተባረሩ ሓደ እዩ ወለጋ ማለት ኣብ አርሚ 22 ዝነበረ ብቁሸት በአካባቢያውነት ዘመነ ጌታቸው ጻድቃን ንሕወሓት ከፍርስ ሰርሕ ዝነበረ ታደሰ ወረደ ምክትል ኮሚሽነር ፖሊስ ትግራይ ገይሩ ተጸዋዕነቱ ግን ናብ ገብረ ዲላ ከይኸውን ናይ ትግራይ ፖሊስ ኮሚሽን ገብረ ዲላ እዩ ገብረ ዲላ ምስ ሕወሓት ዝኾነ ጎንፂ ነይርዎ ይቀደም ናብ ኮሚሽን ዘምፅኦ ታደሰ ወረደ ንሕወሓት ከፍርሰሉ ክሕግዞ ኢሉ እዮም ሲዎ ገብረ ዲላ ግን ጀነራል እዩ ጅግና እዩ ረዲኩም ዲዩ እዚ ሓዱን ተጋሩ ገብረ ዲላ ንወዲ ወረደ ኣይምለኸልካን ኢልዎ ምክንያቱ ከም ትግራይ ፖሊስ ኮሚሽነር ከም ጅግና ተጋዳላይ ናይ ውልቀ ረብሓታትን ናይ ባእሲ ዝነበረ ጽሊት ናይ ሕወሓትን ኣብዚዩ ንህዝበይ ኣይክሕድን ንሃገረይ ኣይክሕድን ብታት ተመደበት ንስራሕ ግን ብሓቅነት ይክሰርሕ ኢሉ ንታደሰ ወረደ ካብ ሕገ ወፃኢኻ ኒ ወለጋ ቀጥታ ተጸዋዕነት ናባኻ ጌርካ ሸይምካ ዝነኻ ብሕጊ ኣይፈቅደልካን ኢሉ ተማጉይትዎ እዩ ክነግረኩም ኣብ ናይ ላዕለዎት መራሕቲ ጸጥታን ግዚያው ምሕዳር ትግራይ ዝነበረ ቅድሚ ክልተ ወርሒ ኣብ ሚድያውን ዘውፃኽዎ ነገር እዮም ታደሰ ወረደን ገብረ ዲላን ይብለኩም ኣለኹ ተረዲኩም ድዩ ስቑልና ተኣሽመ ይንገብርና ባይዘወይ እዚ ስኢልካ መጸለምታ ዶ ገለገለ ከይመስለኩም ብደንብ ጌርኩም ሓምሓዙኒ
እዚ ነገር ኣብ ሚድያታት ምስ ዘርጋሕዎ ምስ ቃልሲ ምስ ጀመር ኩሉ ምስ ጀመርና ድሓን በይነይ ተቃሊሰ ዘይሮ እዩ ምሳኹም ተቃሊሰ ግን ረብሓ ንህዝብና እዩ ኣነ ዝብል ከስተኻኽል ሓላፍነት ኣለኒ ይቕረይታ ሶ ተቃልስና ግን ኣነ ዘምፆ ዘለኹ ባዕለይ ሓላፍነት ዝወስደሉ እዩ ኣነ ዝብል ዘለኹ እምበር ተቃልሲ ግን ዝዓቢ ዝምዕብል ኩልና ተጋሩ ሓቢርና ክንቃለስ ተለና እዩ ሶ እዚኣ ኮይና ተሓቲቱ እዩ ታደሰ ወረደ ዛዕባ ናይ ዝነግረኩም ዘለኹ ናይ ዛዕባ ወለጋ ንምንታይ እዩ ካብ ሕጊ ወፃኢ ሓደ እንታይ ስለ ተደለየ እዩ ወለጋ ናወምፅዎ ወለጋ ንሕወሓት ከፍርስ ዝሰርሕ ዝነበረ ብቁሸት በከባቢ ዝሰርሕ ዝነበረ ሰብ እዩ ዳሕራይ ናብ ኣርሚ እስራን ክልተን ይቕረይ ተሓቲቱ ክምለስ መኪሩ እቲ ሰራዊት ገምጊሙ ካሕዳም ስለ ዝኾነ ፀቢብ ተሓሳስባ ስለ ዘለዎ እቲ ሰራዊትና ካነየ ሕገ ደንቡ ስለ ዘይፈቅድ ከምኡ ስለ ዘይኮነ ኣይንቕበለካን ተባሂሉ ኣይንቕበለካን ዝተባሃለሉ ግን ታደሰ ወረደ ሕድ ብወንጀል ብተፈላለዩ ነገራት ዝተባረሩ ካብ ሰራዊት ይኹኑ ካብ ፖሊስ ይኹኑ እዚኣቶም ታደሰ ወረደ ዝሃቦ መልሲ ንዝዩ ግግኢነ ሎማዓንቲ እንታይ የጋጢሞ መቐለ እንታይ ንሄ መቐለ ይኽነግረኩም ሎማዓንቲ ብሃንደበት ኣበይ ነይሮ ይፍለጥ ናይ ቡሽመ ይፍለጥ ናይ ታደሰ ወረደ ዘመዱ ቀረባ ዘመዱ ምዃንን ኣምፀ ኣቢሉ ንጉስ እዩ ዝበሃል ክነፃርዮ ኢና ንጉስ ንመረጃ እሰውሉ ድሃን ሰለስተ መሓውር ኣሎ ትግራይ መሃንድስ ሓደ መረጃ ክልተ ሳልሳይ ፀሓፎ ዝፈልጥዎ ሰባት ሳልሳይ ናይ ኮማንዶ ይበሃል እዚ ሰለስትዩ በይኑ ሰብ እዝዩ መንነቱ ይፍለጥ ገለ ይብል ብሃንደበት ሎማዓንቲ ንስኻ ክትመርሖ ተባሂሉ ቀጥታ ተፀዋዕነትካ ናባ እዩ ምስ ወለጋ ተባሂሉ ታደሰ ወረደ እዚኣ ወሲኑ ኣሎ ኣብዚኡ ኣከባቢ ብቁፅሪ ክነረጋገፅ ኢና ከረጋግፅ እየ 400 ዝኾኑ ካፍቲን ተዋፃፅኡ ኣብ ምጭርዋር ኣብ ስርቂ ኣብ ተፈላለዩ ነገራት ግዕዜና ዝነበሩ ኣንፃር ሕወሓት ፅሊት ናይ ሕወሓት ዘለዎም ምንም ፖለቲካ ፍልጦ ዘይብሎም ልዩ ሓይሊ ዝነበሩ ቅድሚት ኩናት ኣብ ፌደራል ዝነበሩ ኣብ ተፈላለዩ ዝነበሩ ንዚኦም ኣኪቡ ግን ናይ ኮማንዶ ትዕድሚትን ዓቕምን ዘለዎም እዮም ውሽጢ ደቢቑ ንዚኣቶም ኣብ መቐለ ኣብ ከተማ መቐለ ኣብቲ ናይ ፖሊስ ትግራይ ቦታታት መኖርያታት ዝኒሄዎ ምንም ስራሕ ይሰርሑ ንዚኣቶም ስታንድ ባይ ገይሩ ኣዘጋጅዎም ኣሎ ንምንታይ እዩ ኢልና ክንሪኦ ተለና ክንሓተተልና እንታይ እዩ ግን እቲ ምስጢሩ ቀሊል እዩ ነቲ ትሕት ዝበለ መራርሓ ናይ ሕወሓት ካብ መቐለ እናውፃኻ ናብ ካሊእ ቦታ ትሰዶ እቲ ናይ ሕወሓት ሓይሊ ትመሓውር ተመሪሕነት ዝኒሄ ተዳኽሞ መቐደም ዝሰሓብ ናብ ታደሰ ወረደ ካነየ ትስሕቦ እነው እዮም ሂዚ ኣነ ከለከለ ምባል ክገድፎ እየ ምክንያቱ መን ምዃኖም ንትምልከቶ ኣካል ኣነ ሕሊፈ ኣለኹ እየ ትፀብፃ እንታይ መን ይሰርሐለሲ እቲ ዝመፀኒ ሓበሬታን ሪፖርትን ኣቕሪበ ኣለኹ እየ ናብቲ ዝምልከቶ ኣካል እዚ ግን ተወሳኺ ሓበሬታን መራሕቲ ሕወሓት ደቂሶም እንዳሃለው ፅባሕ ንጎ ከይንስእኖም ሕድ ትግራዋይ ትግራይ ትወፅያ ትደሊ ተይልካ ምስ ሰራዊትን ምስ ሕወሓትን ምስ ትግራይን ተሰሊፍካ ዘለካ ትግራዋይ መልእኽቲ ይናኻ እዩ ንጎረቤትን ኣይኮነን ንባንዳታት ኣይኮነን ንሓዳማት ኣይኮነን ንሕወሓት ከጥፍእ ከፍርስ እዚ ትግራይ መራሒ ዘይብሉ ከትርፍ ዝሰርሕ ዘሎ ትግራዋይ ኣይምልከቶን እዚ መልእኽቲ እዙ እዚ መልእኽቲ እዝዩ ሕዚ እውን ስምዑኒ ትግራዋይ ኮይንካ ትግራወይቲ ኮይንኪ ትግራይ መራሒ ዘይብላ ከይትቀሪ ውድብና ሕወሓት ተጣናኺሩ ምዕራብ ትግራይ ክወስደና ሰራዊትና ብስርዓት በግባብ ፍቃለስ ንህዝብና ዝግብኦ ክረክብ ኢልኩም ተኣምኑ ሰባት እዚ ሕቡእ ዝኾነ ኮማንዶ ኣብ መቐለ ዘጋጅዎ ዝኒሄ ታደሰ ወረደ 2 ወርሒ እዮም ቀሪና ነዋ እዛ 2 ወርሒ እዚኣ ታደሰ ወረደ ስልጣን ብክልተ መገዲ ክስእና ፈጥዋ ዘለኩም ማለት እዩ ብሰለስተ ደረጃ ክስእና እቲ ሓደ ትማለ ኣልዒለልኩም ነይረ እየ እቲ ሓደ እንታይ ይመስለኩም ኣብ ሰራዊትና ምምዕራይ ይግበር ኣሎ
እቶም ባንዳታት ማእሰርቲ ተጀሚሩ ኣሎ ሂዚ ይምጽናይ ይጽረ ኣሎ ኣብ ሰራዊት መርሕነት ዘሎ ይኹን ኣብ ታሕቲ ዘሎ ይኹን ኩሉ ይምርመር ኣሎ ንጉዕሽ ገብረ ንምንታይ ተፈቲሑ እንተይልኩም ታደሰ ወረደ ይፍትሕዎ ባይዘወይ ካብ ሕገ ወጥ ይሰርሕ ዘሎ ታደሰ ወረደ ጉዕሽ ገብረ ምክንያቱ ታደሰ ወረደ እቶም አንጻር ሕወሓት ዝኾኑ አንጻር ቃልስና ዝኾኑ አንጻር ሰራዊትና ዝኾኑ ክርብሹ የዳራጅዎም ኣለኑ ለኩም ኣለና ካብቶም ዘዳራጅዎም አካላት ካብቶም ዝደልዮም አካላት ሓደ ጉዕሽ ገብረ እዩ ጉዕሽ ገብረ እኮ ፈንጊጡ ዝወፀ ንኒ ጻድቃን ንጌታቸው ሓይሊ ክንፈጥር ኢሎም ምሶም ዝሰርሕ ዝነበረ ንትግራይ ሓደ ጀነራል ኮይኑ ጉዕሽ ገብረ ማለት ገበን ስለ ዘለዎ ኮይ ጉዕሽ ገብረ ኣብ ቀይዳ ኣትዩ ወንጀላት ስለ ዘለዎ ኮይ ጉዕሽ ገብረ ሰራዊት ኣብ ቀይዳ ኣትይዎ ሒዚ ግን ታደሰ ወረደ ኣፍትሕዎ ረዲኩም ድዩ ሓዝኒ ኣብዚዩ ታደሰ ወረደ ሰዓት እዚ ግዚያዊ ምሕዳር ኮይኑ ፖለቲካ መራሒ እምበር ወታደራዊ መራሒ ኣይኮነን ስልጣን ናይ ግዚያዊ ምሕዳር ናብ ወታደራዊ ኣይምልከቶን ነይሩ ግን ኣፍትሕዎ ኣሎ ንምንታይ ቶም ወንጀለኛታት ቶም ገበነኛታት ሰብስቦም ሲኡ ረዓድ ፍጠረ ኣብ መቐለ ኣብ ህዝብና መሪሕነትና ሓደ መራሕቲ ሕወሓት ቅንጸላታት ክካየደሎም እቶም ዝሓንገዱ ዘይተቆንጸሉካ ክእሰሩ ወዲ ወረደ ድልዮት ክገብር ናይ ምክንያቱ ውድቀት ናይ ጻድቃን ናይ ጌታቸውን ስለዝረአያ ስለዝፈልጣ ውሽጣ ስለዝነበረ ታካይዳ ናሃቶም ስለዘይ ንሱውን ክሳዓር ምዃኑ ስለዝፈለጠ እዩ ታክቲክ ዝጥቀም ዘሎ ናይ ስለያ መሓውር ሰባት ዓበይቲ ሰባት ማለት እዩ ናይ ትግራይ ስለያ መሓውር ዝመርሕ ዝነበረ ሓደ አካል እንታይ ቀረ እዩ ሒዙ ምስታደሰ ወረደ ዝሰርሕ ዘሎ ሓራ መሬት ከመይ ገይሮም ይመጸለው ንመን ይመጸለው ታደሰ ወረደ እዚ እንታይ ኢደለዎማ 100% ነጊሮኩም እንታይ ከም ዝገብር ታደሰ ወረደ ዘይኣዘዞ ሓራ መሬት ዘሎ መጽኡ ኣብ ወጀራት ኣብ ራያ ውግእ ኣይኸፍትን ፈልጥዎ ዘለኩም ውግእ ክኸፍት እንተሎ ኣሕልፍዎም ግደፍዎም ኣይትማርኽዎም ዝብል እስካብ ትማሊ ታደሰ ወረደ ይኽነግረኩም እዚ ግን ጠጠው ይበል ንብለለና خمس درجة من البات نايني ميكي بيوتيوب قالت كاتاتولنا أدمستنا من البات ويتخاتلتنا زي كمنت نخليه نجارجن زما دبزي بس هتلاقيتون بتلفزيون أو وش تعبزول حزبنا ونسلت السمع نايب حكي تي أبني على شحرنا تلو وتيزول تقالا سين أو هو حد زلوا سبات متعي تقالصو تي أب جراوند زلوا نجارسي تمخني تمتعي بدم كرد أصلا دليل حزب يزبلن ود بيزبلن ስለዚህ ህዝብ ሞይቱ ህዝብ ጠፊ ውድ ብትርሓን ስልጣናት ተጽንዕ ዝብል ኖ ውድ ዋላ ተጥፋ እዚ ህዝብ እዚ ግን ናምናይ መንባር ሃዲድ ክኸይደለዎ ቅድሚ ሕዚ ዝኸፈለ መስዋዕትነት ያእኽሎ ቅድሚ ሕዚ ዝደኸየ ያእኽሎ ቅድሚ ሕዚ ኣብ ናይ ድንቁርና ዓዘቕቲ ክነብር ዝተገበረ ያእኽሎ ናምናይ መንባር ናምናይ ልምዓት ናምናይ ተስፋ ሃዲድ ክመጽእ ዝግባእ ዝብል ቃልስን ኣፈላላይ ብደንቢ ክርዳእ ክግንዘብ መን እንታይ ዝገብር ዘሎ ብደንቢ ጸላኢውን ፈታዊውን ንዑ ሓርነት ከውፅእን نعو عبارنت خنبرن زدل زل حيل بدمي كمامي سلندولين بخمس منجد نخيد زلنا مو حيلهم يتحستنا ون بزي كنزاز مينا مالتيو مريسكم تدام صنا سلل صنعكم عزينا أنا مسجن سلام حزبنا سلام عخاتكم كبرت يا بلي